ڪيترا دفعا سمجهايو اٿم ته مون کي گنجو نه ڪوٺيندو ڪر. اڙي گنجو ناهين ته ٻيو ڪو ٺوڙهو آهين ڇا؟ اڙي يار ڪيترا دفعا چيو اٿمان ان ڳالهه تي نه وڙهو، ٻين کي به لڄايو ٿا. خبردار! خبردار جو انهيء ڳالهه تان وري وڙهيا آهيو، نه ته هوٽل کان ٻاهر ڪڍي ڇڏيندوسانو. چڱو هاڻي چانهه رکو. نٿو ڏيانو. ها ڪونهي. ماريو اٿئي، وٺ چانهه يار وٺ. ورهائي ڇڏ. آسي. مهربان، قدردان، عاليشان، عالي مقام، ڪجهه ٺوڙها، ڪجهه جوان. مهربان، قدردان، عاليشان، ڪجهه ٺوڙها، ڪجهه ٺوڙها، ٺوڙها. ها ته مهربان، قدردان، عاليشان، عالي مقام، ڪجهه ٺوڙها، ڪجهه جوان. اڄ مان توهان کي ٻڌائيندس ته مک جيڪي انسان جي وڏي ۾ وڏي دشمن آهي، انهي کان بچڻ لاء آسان علاج ڇا آهي؟ ته مهربان رپئي جون چار ٽافيون وٺو، لک رپئي جو مشورو مفت ۾. الا ڪهڙو ٿو مشورو ڏين؟ سائين توهان جي مانيء تي مک هرگز نه ويهندي. اڙي تون ٻڌاء ته سهي بابا، پوء ٽافيون به وٺون ٿا. اونهون، پهرين رپئي جون ٽافيون وٺو، انهي کان پوء مشورو. بابا توسان واعدو آ، وٺنداسين، هاڻي ٻڌاء ته سهي نه. چڱو، هاڻي اکيون کولي ڏسو ۽ ڪن کولي ٻڌو. بسم الله ڪري ماني تي ويهو. ساڄي هٿ سان ماني کائو ۽ کاٻي هٿ سان، کاٻي هٿ سان.